سلام میرے عزیز دوستو، کیا حال چال ہے؟ دوستو، بالی ووڈ فلم انڈسٹری کوں اگر نوٹ چھاپݨ the factory آکھا ونڄے تاں اے غلط نہ ہوسی، کیونکہ بالی ووڈ وچ پیسہ کماوݨ دی بکھ کݙہیں وی ختم نہ تھیسی۔ تے پیسہ وی تب تک کوئی کما سڳسی جب تک انہاں لوگاں دیاں شکلاں چمکدار ہن۔ بالی ووڈ دے میل تے فیمیل ایکٹر تے ایکٹریس دیاں شکل تے ہی سارا انحصار ہے۔ اگر انہاں دیاں شکلاں تے ڈینٹ پینٹ پے ڳئے تاں انہاں دے پیسے دی مشین تاں بند ہی تھی ویسی۔ تے پیسہ وی تب تک کوئی کما سڳسی جب تک انہاں لوگاں دیاں شکلاں چمکدار ہن۔ بالی ووڈ دے میل تے فیمیل ایکٹر تے ایکٹریس دیاں شکل تے ہی سارا انحصار ہے۔ اگر انہاں دیاں شکلاں تے ڈینٹ پینٹ پے ڳئے تاں انہاں دے پیسے the machine تاں بند ہی تھی ویسی۔ ایں واسطے دوستو، اتھوں دی ٻڈھی ٻڈھی ایکٹریس وی اپݨے چہرے کوں چمکا کے رکھیندیاں ہن تاکہ زندگی دیاں رنگینیاں قائم رہون تے انہاں the bank balance وی کم نہ تھیوے تے انہاں لوگاں دیاں عیاشیاں وی برقرار رہون۔ جی بھائی صاحب، مادھوری ڈکشٹ جو کہ اپݨے دور the top دی تے سب توں زیادہ مہنگی ایکٹریس ہئی تے ٻہوں ہی خوبصورت ہئی تے انہیں ایں خوبصورتی دا فائدہ وی ٻہوں چاتا ہئی۔ ایکٹر، ڈائریکٹر، کرکٹر تے انڈر ورلڈ دے ڈان تک ہر کہیں نال او سیٹ رہ چکی ہے۔ جی جی بالکل، اوہا مادھوری ڈکشٹ ہݨ 55 سال دی تھی ڳئی ہے تے بھائی جی او ݙو ٻالاں دی ماں وی ہے۔ ہݨ جناب ایکوں فلماں وچ تاں کوئی کم ملدا کوئی نہیں، پر ہاں البتہ ٹی وی تے جج بݨدی ہے تے ہݨ وی جھلک دکھلا جا دی جج ہے۔ تاں دوستو، کجھ ݙینہہ پہلے مادھوری چرچیاں وچ رہی ہے، جیڑھے ویلے ایندیاں کجھ فوٹو وائرل تھئیاں ہن، جنہاں دے وچ ایندے چہرے دی سکن پہلے توں پتلی تے ہوٹاں دی شیپ وی الگ الگ لڳدی پئی ہئی۔ جیڑھے ویلے لوگاں نے اے فوٹو ݙٹھے تاں مادھوری کوں ٹرول کرݨا شروع کر ݙتا۔ مادھوری نے چہرے تے لپس دی سرجری کروائی ہے تے ایندا چہرہ بالکل پلاسٹک دا لڳدا پیا ہے۔ ایں وجہ توں لوگاں نے مادھوری کوں کافی ٹرول کیتا ہے۔ او پر بھائی جی، اتھے سوچݨ والی ڳل اے ہے کہ جب ہݨ ایکوں فلماں وچ کم وی نہیں ملدا پیا تاں ایں ٻڈھاپے وچ سرجری دی ضرورت ہی کیا ہئی؟ ایں عمر وچ وی خوبصورت نظر آوݨ دی ایسی کیا ضرورت ہئی کہ ایکوں سرجری کرواوݨ پے ڳئی؟ دوستو، اگر ہک ایکٹریس اپݨے کیریئر دے عروج تے ہووے یا ول کیریئر دی شروعات تے ہووے، تاں ایں سب کجھ دی سمجھ وی آندی ہے کہ اوندے کیتے اے سب کجھ ٻہوں ضروری ہے تاکہ اوندی خوبصورتی دی وجہ توں اوکوں زیادہ فلماں ملن تے زیادہ توں زیادہ کمائیاں تھیون۔ کرینہ کپور، انوشکا شرما، شلپا شیٹی، وانی کپور، جانوی کپور، اے ایسی ایکٹریس ہن جنہاں نے اپݨے کیریئر دے شروع وچ یا ول کیریئر دے عروج تے سرجریاں کروائیاں۔ تے اے ڳل انہاں دی سمجھ وی آندی ہے کہ خوبصورت شکل و صورت نال ہی کم ملدا ہے تے لوگ وی پسند کریندے ہن، پر ایں 55 سال دی بزرگ عورت دی سرجری دی کجھ سمجھ نہیں آئی۔ تاں چلو تہاکوں ݙسیندے ہیں کہ ایں سرجری دی کیا وجہ تھی سڳدی ہے۔ یقیناً ہݨ وی مادھوری دی عیاشیاں ختم کوئی نہیں تھئیاں۔ ݙو نوجوان بیٹیاں دی ماں حالے وی عیاش طبیعت دی مالک ہے، ورنہ ایں عمر وچ سرجری کرواوݨ دی ٻئی کوئی وجہ سمجھ نہیں آندی۔ تے ایکوں اکھیندا ہے ٻڈھی گھوڑی تے لال لگام۔ بہرحال دوستو، تہاݙا مادھوری دی ایں سرجری دے بارے وچ کیا خیال ہے؟ اپݨی رائے دا اظہار کمنٹ باکس وچ ضرور کرائے۔ دوستو، اگر تہاکوں ساݙی ویڈیو پسند آئی ہے تاں ایکوں لائک تے شیئر کرائے تے کمنٹ باکس وچ اپݨی رائے دا اظہار ضرور کرائے تے چینل کوں سبسکرائب کر کے اپݨی محبتاں دا ثبوت ݙیوائے۔